ابا ڳالهه سمجهه ۾ نه ٿي اچي، ڳالهه ڳاٽي کان چڙهي وئي آ. هر شيء مهانگي ٿي وئي آ، قصو سمجهه ۾ نه ٿو اچي، ڪاٿي وڃي پيٽرول پڳو، ڪاٿي وڃي گيهه پڳو، ڪاٿي وڃي ان اناج پڳو. هاڻي ڳالهه سمجهه ۾ نه ٿي اچي، ڪا صلاح ته ڏي ته ڪيون ته ڪيون ڇا آخر؟ نوڪري به نه ٿي ملي، روزگار به ڪونهن ڪي ڇا ڪيون ٻڌاء؟ اڃا ته تون چئين ته مون کي شادي ڪراء، مون کي شادي ڪراء، ابا مون کي شادي ڪراء. ٻڌاء ني آخر ڇا ڪيندين؟ ڪجهه سمجهه ۾ اچئي ٿو؟ نه بابا سمجهه ۾ نه ٿو اچي. سمجهه ۾ نه ٿو اچي. هاڻي مون کي هڪڙو قصو سمجهه ۾ آيو آ. ٻڌايو. خبر اٿي ڪهڙو؟ ڪهڙو؟ هي پاڻ وارو نلڪو آ ني هي. جي جي. ان کي ٿا ڪيون تين وال اهو وڪڻون ٿا. اهو نلڪو ڇا ڪندو؟ اهو نلڪو اهڙو ڪم ڪيندو جو ڪنهن نه ڪيو هوندو. اهو ڪيئن؟ هيڏي آ ڪن ڏي. صحيح آ؟ صحيح آ. ٺيڪ آ هاڻي ٻڌ. جي. نلڪي اسان جي اسان اعلان ٿا ڪيون اسان جي نلڪي ڏنو آ پيٽرول. پيٽرول. پوء جيڪو ڳوٺارو ٻڌندو اهو ضرور سري ايندو. صحيح. پاڻ ئي الله ڀلائي ڪندو ڪو نه ڪو گراهڪ ملي ويندو. ابا آهي ڪوئي اسان جي نلڪي پيٽرول ڏنو آ اسان جا ڀاڳ ڀلا ٿي ويا هاڻي اسان جا خوشحالي جا ڏينهن اچي ويا اسان جا خوشحالي جا ڏينهن اچي ويا اسان جي نلڪي پيٽرول ڏنو آ پيٽرول ڏنو آ اسان جي نلڪي مون پيٽرول ٿو اچي. ابا اهو وري ڪيئن؟ ها؟ اهو وري ڪيئن؟ اسان جي نلڪي مون پيٽرول ٿو اچي اهو ڪيئن وري ڪيئن؟ ڏيکار. ڏيکاريان ها اچ. هٿ ڏي هٿ ڏي مهانگي شيء آ هيڏي ڏس. جي جي جي. سچو پيٽرول آهي يا سائين؟ گهڻي ڏيندو ڀاء؟ بابا هن جي قيمت تون نه ڏئي سگهندين. ڪو ڳوٺ جو چڱو مڙس آ ته ان کي وٺيون آ نلڪو اسان جيڪو آ سو ڏينداسيس. هل. پوء منهنجو مائٽ آيو آ وٺي اچانس. مائٽ ڪهڙو ٿي؟ سعودي مان آيو آ. سعوديء مان آيو آ. وڃ وٺي اچيس. ان به سعوديء جا کوهه ڏٺا هوندا اڄ اسان جو به نلڪو ڏسي. هي پيٽرول وارو نلڪو. A few minutes later. ايندو سائين نڀاڳو ڪين ويو ته وڃ ويندن سان. ايندو ايندو. وڏي دير ڪئي تئين الائي ڪاڏي هلي ويو. يار هي ٻه ڄڻا هي اچن ئي اٿا. ها هي سعودي عرب لڳي ٿو. ها. هلي آ وٺي آيو آهيان. السلام عليڪم. وعليڪم السلام با حاجي صاحب خوش آن. خير خير خوش ڊاٽ مزي ۾ ٺيڪ ٺاڪ. خير خوش ڊاٽ. ها با حڪم. ٻڌو آ تنهنجي نلڪي مان پيٽرول ٿو نڪري. ها بابا مهانگي شيء آ ٿورو پاسو وٺي بيهو. نلڪي پيٽرول ڏنو آ هاڻي مان هي نلڪو جو وڪڻان. ها ڏيکار ٿورو چيڪ ته ڪرائي ني. بابا گهڙيء گهڙيء چيڪ ڪرايونس ڇا. ها هٿ ڏي هٿ ڏي. ماشاءالله ماشاءالله. ها ابا هڪ نظر ٻيهر چيڪ ڪيانس وري. وري ٻيهر چيڪ ڪر بي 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 آهستي آهستي. ماشاءالله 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 وي آء پي الحمدلله ولا ولا ابا ٻڌاء گهڻو. ماشاءالله حاجي صاحب هونء ته هن نلڪي جو مان وٺان 4 ڪروڙ پر تو جي سر کان تون ڳوٺ جو چڱو مڙس به آهين ڀلو ماڻهو به آهين تازو تازو ماشاءالله سعوديء کان به موٽيو آهين تو جي سر سان ليکا صفا ڪونهن ڪي تون بس ڇڙو مان کي جيڪو آهي 2 ڪروڙ ڏي بس هل کڻ نلڪو موٽر سائيڪليون، ڪاريون، جيپيون، ڪوسٽر جيڪي به هتي هلني ٿا ني هتون ٻه گيڙا ڏيندي ني هٿ ڏي هٿ ڏي بوتل گهراء تون بوتل گهراء تون بوتل گهراء. بس ڳالهه تون ڪڍ. ها. رپيا 5 لک رپيا ڏيندومانء دستي پاڻ سان گڏ کڻي وڃان دل چوئي ته بسم الله الرحمٰن الرحيم. پنج نه پوء به 6 لک ته ڏي ني پنجن ۾ مزو نه ٿيندو. ابا اها بوتل ته کڻي آ. بس ڏيانء بسم الله تون چيڪ ڪر پهريون چيڪ ڪر متان پوء آخر ۾ ميار ڏئين ته پپو مون کي ٺڳي ويو. واه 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 سبحان الله سبحان الله وي آء پي نلڪي مان ڇڙو پيٽرول ٿو اچي نلڪي مان ڇڙو پيٽرول ٿو اچي وڃي گاڏي ۾ وجھ گاڏي هلا گاڏي ۾ موٽر سائيڪل ۾ وجھي مان کي ڏي بابا. بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم بس اچي هي 5 لک پورا آهن. کوکو ٿي بس وڃي ٻچن سان عيد ڪر وڃي ڇا ياد ڪندين. بابا ڏس جيڪو ڪجهه اهو ئي ٿي. ها بس اهو ئي آ منهنجو نصيب آ. هل الله جي آسري هل. بابا هاڻي 5 لکين ۾ پڳوئي ٺيڪ آ. بس هاڻي نصيب آ منهنجو. دعا ڪنجانء وڃي ٻچن سوڌو عيد ڪر هل. هليا اچو بابا هليا اچو بالٽيون کڻي اچو پيٽرول ڀريو اڄوڪو ڏينهن فري اٿو هليا اچو. اچو ته اچو بالٽيون کڻي اچو اڄوڪو ڏينهن فري اٿو. پوء نه چئجو هي ڏسو ٿا هليا اچو هليا اچو اچو بالٽيون کڻي اچو اڄوڪو ڏينهن فري اٿو هن ارب جي طرفون هليا اچو سڀاڻ کان وٺي پئسا وٺندومانو. اڙي هت هي ڇا ٿي ويو؟ اڙي ڀاء هي ته پاڻي اٿس. اڙي ڪاڏي ويو؟ اڙي ڪاڏي ويو؟ اڙي هي ته اڙي ڪاڏي ويو اهو؟ الله. هن لٽ کي اڇليا 5 لک رپيا مليا، هاڻي نلڪو ڄاڻي اهو ڄاڻي. هلڻ عزت اسان ته هلون.